مووی کے اسٹارٹنگ میں ایک ایونٹ پارٹی ہوتی ہے، جہاں پر ایک اینا نام کی لڑکی مائک پر اناؤنس کرتی ہے کہ سبھی لوگوں کو 5 منٹ دیے جائیں گے اور ان 5 منٹ میں کسی بھی خوبصورت لڑکی کو ڈیٹ کر سکتے ہیں۔ اور اس ایونٹ میں کافی لوگ آئے ہیں۔ تبھی وہاں پر ایک سلیش نام کا آدمی آتا ہے۔ اس کا فیس پوری طرح جلا ہوا اور بہت ہی خراب شکل ہو۔ سلیش لیٹ آنے کی وجہ سے سبھی سے سوری بولتا ہے۔ اینا ایونٹ کو اسٹارٹ کرتی ہے اور سلیش سے کہتی ہے کہ ڈیٹ کے 5 منٹ اسٹارٹ ہو چکے ہیں۔ اور سلیش پہلی لڑکی کے پاس جاتا ہے۔ جیسے ہی سلیش کچھ بولتا ہے، لڑکی اس کے فیس کی وجہ سے اسے پہلے ہی ریجیکٹ کر دیتی ہے۔ دھیرے دھیرے سبھی لڑکیاں سلیش کو ریجیکٹ کر دیتی ہیں اور اسے دیکھ کر رونے لگتی ہیں اور کچھ الٹی کرنے لگتی ہیں اور کچھ لڑکیاں سلیش کی انسلٹ کرتی ہیں۔ تبھی سلیش ایک لڑکی سے ہینڈ شیک کرتا ہے جس کا نام سارا ہے۔ سارا کا بھی فیس بہت ہی کریپی اور بہت عجیب ہے اور دونوں بیٹھ کر باتیں کرنے لگتے ہیں۔ یہاں پر ایسا لگتا ہے کہ دونوں ایک دوسرے کے لیے ہی بنے ہیں۔ تبھی سارا کے آنکھ سے بلڈ نکلنے لگتا ہے۔ وہ ٹیبل سے اٹھ کر وہاں سے چلی جاتی ہے۔ سلیش کو ایسا لگتا ہے کہ سارا نے بھی اسے ریجیکٹ کر دیا اور وہ سبھی ڈیٹنگ کرتے ہوئے لوگوں کو دیکھ کر سیڈ ہوتا ہے۔ سارا واش روم میں اپنا فیس کلین کرتی ہے اور واپس سلیش کے پاس آتی ہے۔ تبھی سارا کے اچانک آنے پر سلیش ڈر جاتا ہے۔ پھر سے دونوں آپس میں باتیں کرنے لگتے ہیں۔ سلیش کافی خوش لگ رہا ہے اور سارا کو ڈنر کے لیے آفر کرتا ہے اور سارا ریڈی ہو جاتی ہے۔ تبھی ڈیٹ کے 5 منٹ اوور ہو جاتے ہیں۔ سلیش بہت ہی بری طرح سے نان ولیج کھا رہا تھا۔ دراصل وہ نان ولیج کسی اینیمل کا نہیں ہوتا، بلکہ سارا سارا کو زندہ کاٹ ڈالتا ہے۔